مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. إذا سأطرح عليك سؤال أو سأطرح عليك سؤال. سأقول مثلا: ماذا تحب أن تفعل؟ أنت أو أنت يمكنكم أن تجيبوني الآن. إذا qu'est-ce que tu aimes faire? Qu'est-ce que tu aimes faire? Qu'est-ce que tu aimes faire? Qu'est-ce que ماذا tu aimes? Tu aimes. نقول tu aimes. Tu aimes. تحب faire أن تفعل. Qu'est-ce que tu aimes faire? Qu'est-ce que tu aimes faire? أنتم ستجيبوني شفويا أو كتابيا. إذن يمكنكم أن تقولوا j'aime beaucoup mon travail. j'aime beaucoup أحب كثيرا mon travail عملي. أو يمكنكم أن تقولوا j'aime faire du sport. إذن أحب j'aime faire أن أقوم du sport بالرياضة. إذن يمكنك أو يمكنك أن تقول أحب أن أقوم بالرياضة j'aime faire du sport، أو j'aime faire la cuisine. La cuisine. j'aime faire la cuisine. إذن أحب أن أطبخ. faire أن أقوم بالطبخ مثلا. j'aime faire la cuisine. إذن السؤال كان هو qu'est-ce que tu aimes faire. السؤال الذي طرحته أنا: ماذا تحب أن تفعل؟ qu'est-ce que tu aimes faire. إذن j'aime beaucoup mon travail, j'aime faire du sport, j'aime faire la cuisine. إذن استعملت tu aimes، تحب، tu aimes، تحب، واستعملت أيضا j'aime، أحب. إذن استعملت لا كونجيغيزون بدون أن أحس. إذن حاولوا أن تتعلموا اللغة الفرنسية، أو بالأحرى حاولوا أن تتعلموا التكلم باللغة الفرنسية والقراءة والكتابة بدون أن تفكروا في القواعد. إذن qu'est-ce que tu aimes faire? j'aime faire la cuisine, j'aime faire du sport وما إلى غير ذلك. إذن مرحبا بكم في مدرسة وير. سنحاول أن نطبق أو سنقوم بتطبيق اللغة الفرنسية الدرس 20. إذن مدرسة وير تطبيق اللغة الفرنسية الدرس 20. إذن سنتعلم كيف نقول أحب أو سأحب. j'aime، j'aimerais. مثلا أحب خياطة ملابسي. j'aime coudre mes vêtements. أحب خياطة ملابسي. إذن لم أكتب هنا mes vêtements. إذن j'aime coudre mes vêtements. أحب خياطة ملابسي. coudre أي خياطة. نقول j'aime. إذن إذا كنت تريدين أن تقولي أحب أو كنت تريد أن تقول أحب ستقول j'aime. j'aime. j'aime أحب. ولكن إذا أردت أن تقول سأحب خياطة ملابسي، سأحب j'aimerais. تكتب j'aimerais ولكن تنطق j'aimerais. j'aimerais. j'aimerais coudre mes vêtements. j'aimerais coudre mes vêtements. سأحب خياطة ملابسي. j'aimerais. j'aime أحب. j'aimerais سأحب. إذن إذا سألتكم مثلا qu'est-ce que vous aimez؟ ماذا تحبون؟ ستقولون مثلا أو ستقولين أو ستقول كمفرد j'aime coudre mes vêtements. إذن يمكن أن نقول أيضا tu aimes تحب. إذن إذا أردت أن تقولي tu aimes مثلا تحب أنواع مختلفة من الموسيقى. tu aimes différents types de musique. tu aimes différents types de musique. تحب
أنواع مختلفة من الموسيقى. إذا قلنا tu aimes, tu aimes, tu aimes, tu aimes différents types de musique. différents مختلف type أنواع. هنا قلنا مختلفة لأننا نقول موسيقى مؤنث différentes مؤنث نضيف إذا tu aimes تحب. إذا أردنا أن نقول ستحب في المستقبل سنقول tu aimeras نضيف RA tu aimeras. tu aimeras différents types de musique. ستحب أنواع مختلفة من الموسيقى. إذا tu aimeras tu aimeras. إذا نقول tu aimes تحب tu aimeras ستحب tu aimes تحب tu aimeras ستحب. إذا tu aimeras différents types de musique. يمكن أن نقول il aime beaucoup son chien. هو يحب كلبه كثيرا. أو نقول ابني يحب كلبه كثيرا. سنضع مكان il mon fils. إذا mon fils ابني aime يحب beaucoup كثيرا son chien كلبه son chien كلبه. إذا ابني يحب كلبه كثيرا. mon fils aime beaucoup son chien. mon fils سنضع مكانها il أي ضمير شخصي. il aime beaucoup son chien. il aime beaucoup son chien. il aime beaucoup son chien. هو يحب كلبه كثيرا. أو il aimera beaucoup son chien. سيحب كثيرا كلبه أو سيحب كلبه كثيرا. il aimera beaucoup son chien. أو يمكن أن نقول mon fils aimera beaucoup son chien. ابني سيحب كثيرا كلبه أو ابني سيحب كلبه كثيرا. إذا قلنا il aime أو il aimera. il aime يحب il aimera سيحب. أو يمكن أن نقول هي ستحب أو هي تحب. مثلا إنها حقا تحب شقيقها. elle aime vraiment son frère. elle aime vraiment son frère. إنها حقا تحب شقيقها. elle aime vraiment son frère. elle aime vraiment son frère. إنها حقا تحب شقيقها. إذن elle aime يمكن أن نقول تحب حقا شقيقها. إذن elle aime تحب. elle aime vraiment son frère. أو سنقول elle aimera vraiment son frère. أو Maram aimera vraiment son frère. إذن سواء قلنا elle aime أو il aime فلا يتغير. il للمذكر و elle للمؤنث. elle aimera ستحب حقا شقيقها. إذن elle aimera vraiment son frère. أو il aimera سيحب. أو نقول elle aime تحب. elle aime. الآن سنتكلم عن نحن نحب. nous aimons faire. نحب مثلا نقوم بشيء. nous aimons faire une sieste après un bon repas. nous aimons faire une sieste après un bon repas. nous aimons faire une sieste après un bon repas. نحب nous aimons faire أن نأخذ une sieste قيلولة après بعد un bon repas أي وجبة جيدة أو تناول وجبة جيدة. لأن في اللغة العربية نقول بعد وجبة جيدة بعد تناول وجبة جيدة. nous aimons faire une sieste après un bon repas. حاولوا أن تعيدوا معي. nous aimons faire une sieste après un bon repas. nous aimons نحب faire une sieste après un bon repas.
إذا نتكلم عن نحب الآن. nous aimons. نحب الآن. يمكن أن نقول nous aimerons سنحب. nous aimerons سنحب. إذا nous aimons نحب. nous aimerons سنحب. إذا nous aimerons faire une sieste après un bon repas. nous aimerons faire une sieste après un bon repas. إذا nous aimons نحب. nous aimerons سنحب في المستقبل. vous aimez cette ville. vous aimez cette ville. أنتم تحبون هذه المدينة. vous aimez أنتم تحبون أو فقط تحبون cette هذه ville المدينة. إذن vous aimez cette ville. vous aimez cette ville. أنتم تحبون هذه المدينة. إذن vous aimez تحبون. vous aimez تحبون أو أنتم تحبون. vous aimerez أنتم ستحبون. إذا قلنا vous aimerez فنحن نقول أنتم ستحبون. vous aimerez cette ville. vous aimerez cette ville. أنتم ستحبون هذه المدينة. وإذا قلنا vous aimez أنتم تحبون الآن. أتكلم عن الحاضر. vous aimez cette ville. أنتم تحبون هذه المدينة. vous aimez cette ville. vous aimez cette ville. أو نقول مثلا معظم الناس يحبون الأطفال. أو ils aiment les enfants. إذا نقول la plupart des gens aiment les enfants. معظم الناس يحبون الأطفال. إذا la plupart des gens aiment les enfants. la plupart des gens aiment les enfants. la plupart des gens يمكن أن نقول ils aiment les enfants. هم يحبون الناس. ils aiment les enfants. ils aiment les enfants. أو نقول les parents aiment les enfants. les parents aiment les enfants. أو الآباء سيحبون الأطفال. الآباء سيحبون الأطفال سنقول aimeront. إذن les parents aimeront les enfants. les parents aimeront les enfants. الآباء سيحبون الأطفال. les parents aimeront les enfants. الآباء سيحبون الأطفال. إذا تكلمنا عن الفعل aimer وركبنا العديد من الجمل يمكنكم أن تستعملوها في حياتكم اليومية. أي أن تحاولوا أن تتكلموا مع بعضكم البعض لكي تستطيعوا أو لكي تحلوا عقدة اللسان لديكم. ويمكنكم أن تشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين والمستوى المتوسط والمحترف. إذا ما يطلبه التلاميذ بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق، أو الضغط يمكنكم أيضا أن تضغطوا على لا لونغ فرونسيز وهو اسم القناة وتضغطوا على بلاي ليست أو قوائم التشغيل وانزلوا إلى الأسفل تجدون جميع البرامج. انزلوا إلى الأسفل تجدون برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئ والمستوى المتوسط والمستوى المحترف وأيضا ما يطلبه التلاميذ. ويمكنكم أن تشتركوا في القناة. تأكدوا من اشتراككم في القناة وفعلوا زر الجرس ليصلكم كل جديد. وشكرا لكم مشاهدينا الكرام وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله.